اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو آپ دیکھ رہے ہیں اتفاق ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد دوستان دی خدمت وچ الحمدللہ سلسلہ وار دوستاں واسطے ہر روز دی نئی تو نئی ویڈیو لے کے حاضر ہوئی دا پرانے سبسکرائبر بھائی شیڈول تو واقف ہیں نویں دوستاں واسطے تعارف ہے بھائی دا نام ہے ظفر علی بلوچ رہائش چک نمبر 404 گہبے تحصیل تاندلے والا ضلع فیصل آباد ظفر بھائی دی ماشاءاللہ ہر ہفتے دے وچ جمعہ رات والے دن دی ویڈیو لگدی اج وی دن نے جمعہ رات دا تاریخ ہے 4 اپریل مطلب چوتھا مہینہ 4 تاریخ 2024 اور ماشاءاللہ رمضان المبارک دا روزہ ہے اج 24 ماشاءاللہ روزہ ہے اللہ پاک اس نیک اور مبارک مہینے دے صدقے تمام مسلمان بھائی جتنے بھی الحمدللہ ساڈے نال محبت رکھدے ہیں تعاون کردے ہیں ماشاءاللہ جانور خریدنا نہ خریدنا نصیب مقدر دی گل ہے اللہ پاک دی بارگاہ دعا کہ صدقہ اپنے حبیب صلی اللہ علیہ والہ وسلم دا اللہ پاک اس نیک مہینے اور صدقے پنج دل پاک دے تمام دوستاں نو اپنے حفظ و امان دے وچ تے ہمیشہ اسدا وسدا تے خوش آباد رکھے جانور ظفر بھائی دے ماشاءاللہ دوستاں نے ویکھنے جانور اج بڑے شوق والے ہیں اور ماشاءاللہ جو والے تے ریٹ بڑے معقول تے مناسب بھائی ظفر دوست دے پن لانے اگا لینا دینا نصیب دی گلاں ساڈا بڑا لوڈا تے لاڈا بھرا ہے ریٹ تک گئی ماشاءاللہ میرے پورے ہوندے ماڑا ہے بھاویں اللہ خیر کرے ماڑا کوئی بھی نہیں ہوندا جن دے نال چار سنگی تے بھائی ہوے نا ماشاءاللہ سب تو ہی امبیر ہوندا ہے بھائی الحمدللہ پریشان نہیں ہونا بعدے کا زندگی دے نال دوستاں نوں تحفے دیونے نا اللہ خیر کرے دوستاں دا انشاءاللہ تعالی اگا تین جانور تین ہی ہیں نا تین مجھاں دکھانی ہیں دوستاں نے شروع توں اٹ تک ویکھنا ہے حق نا بھائی ظفر دا رکھنا ہے کیوں انہاں دی بھی محنت ہے کہ بھائی ناس کر کے بچیاں دی روزی واسطے جانور لے اوندے ہیں تے حق میرا بھی نہیں رکھنا بھی میں دوستاں نوں شوق نال وکھانا میرا حق ادا کرنا ہے چینل نو سبسکرائب کر کے ویڈیو نو دوستاں تک شیئر کر کے لائک کر کے تے ماشاءاللہ دا کمنٹ کر کے تے انہاں دا حق جنہاں نے خریدنیاں اللہ پاک خیر کرے انہاں دے نصیب وچ جانیاں تے جنہاں نے نہیں خریدنیاں انہاں نے ویڈیو نو شروع تو اینڈ تک ویکھنا ہے تے چاہت نال ویکھنا اللہ پاک خیر کرے اج دے جانور دکھانا ہے میرا نمبر ہے 0341 84 54 696 واٹس ایپ تے لوکل نمبر ہے ظفر بھائی اپنا نمبر دس دیں دین باقی جانور اور ڈیٹیل 0345 72 77 404 اے واٹس ایپ دا نمبر اے تے لوکل نمبر ہے بھائی منظور لین دین کس مات دی گلاں ودے وی ہن گھٹے وی او میرا مالک خالق دی ذات جاندا پر لیکن اسی انہاں دوستاں دے انہاں بھراواں دے شکر گزار ہاں جڑے بار بار کے وی آن لائن منگویندے نا مال ساتھے یقین کر کے ساتھے بھروسہ کر کے بھروسہ تے مڑ پچھے سٹھ تے اللہ دی ذات تے کر دے انہاں دا بڑی مہربانی تے شکریہ جڑے ساڈے نال تعاون کر دے جی اللہ پاک خیر کرے جی جانور لے آو دوستاں ڈیٹیل دینے اللہ مہربانی جی پہلے نمبر تے جانور دکھا رہے ہیں جی بھائی ظفر صاحب دسو جی دوستاں دے لین دین قسمت برا دی گلاں ماشاءاللہ تے اوسا کیا گڑاندی ہر کوئی تے لٹکاندی کائے کائے جی ماں نے دکھاونا شوقا تے ٹھڑکا نال جی ماشاءاللہ تے باقی ملاک نو گارنٹیاں دے اج دے تے ماں گارنٹی کس سماج دی نہیں دتی کیونکہ سال چیز دی گارنٹی کا نہیں ہوندی جی تے ماں گارنٹیاں نال تے دعوے نہ ماج دینا جند دل کرے میرے کول کو 18 20 کلو دو چوک لا جاوے کیا بات ہے جی اللہ خیر کرے ماج وی دوست ویکھ دے پینا اللہ مرد تے کیا مان وے تو دکھا جی ایو نے پٹھے ڈھاکا اما مجنوں نہیں لبنے ماشاءاللہ سو ماج پھر یہ تے جی آرا نشانا لے ماج لبدی چل گپ منہ دی کی میں سیل شراف منہ دی ماشاءاللہ سیل شراف ہے جی سوئی ہے سونا لے کی ڈیٹیل ہے جی سوئی ہوئی ماشاءاللہ کنواں وارا بھائی ظفر سوئی ہوئی ہے دوجے نا دوجا وارا سوئی ہوئی اللہ پاک خیر کرے کنیاں دناں دی ماں نو اج تقریبا 10 تو 12 دے ہو گئے میرا سٹ کے ماج پاس ماشاءاللہ 10 تو 12 دناں دی سوئی ہوئی مگر کٹی کٹا کٹا ماشاءاللہ مگر ہے جی تے شوق نہ دکھا لو ہاں کٹا ماشاءاللہ دوست ویکھن ਕੱਟਾ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੰਗਾ ਦੁੱਧ ਲੱਗ ਰਿਹਾ ਹੈ ਮੈਂ ਨੂੰ ਕਰੇ ਮਾਰ ਕਿਤਨੀ ਇੱਕ ਲੰਮੀ ਮਾਰ ਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਸੂਈ ਨੂੰ 10 12 ਦਿਨ ਹੋ ਗਏ ਕੱਟਾ ਮਗਰ ਹੈ ਵਾਰਾ ਦੂਜਾ ਸੂਈ ਹੈ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਹੈ ਭਾਈ ਜ਼ਫਰ ਜਿਹੜਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਹਾਂ ਦੁੱਧ ਜਿਹੜਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ 18 ਤੋਂ 20 ਕਿਲੋ 18 ਤੋਂ 20 ਕਿਲੋ ਚੁਆਈ ਕਰਵਾਵਣੀ ਤੇ ਮੋੜੇ ਗੱਲ ਹੋਰ ਹੈ ਜੀ ਅਈ ਹੋ ਰੰਗੀ ਆਮ ਮੱਜ ਨੂੰ ਚੁਆਈ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਮੈਂ ਪੈਸਾ ਵੀ ਨਹੀਂ ਲੈਣਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਆਂ ਤੇ ਚੁਆਈ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਨਾਲ ਹੀ ਕਰਵਾਣੀ ਨੇ ਬੰਦਾ ਦੋ ਅੱਖੇ ਬੋਲ ਜਾਂਦੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਚੋ ਲੈਂਦਾ ਅੱਛਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਾਕ ਕਰ ਕਰੇ ਚਲੋ ਜੇ ਚੁਆਈ ਕਰਵਾਣੀ ਹੈ ਨਾ ਤਾਂ ਲਾਓ ਬੱਚਾ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਵਿਖਾਈਏ ਚੁਆਈ ਵੀ ਚਲੋ ਚੁਆ ਪਸਮਾ ਵੀ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾ ਸੀ ਗਿਆ ਮੈਂ ਮਨਜ਼ੂਰ ਹਾਂ ਅੰਦਰ ਕਿਸਮਤ ਬਰਾ ਦੀ ਗੱਲਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੱਦ ਬੁੱਤ ਬੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣਾ ਹੈ ਵਜੂਦ ਸੋਹਣਾ ਹੈ ਬਰੀਕ ਚਮੜੀ ਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਲਕ ਐ ਬਟਨ ਦੋਸਤ ਜਿਹੜੇ ਸ਼ੌਕ ਰੱਖਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਲੱਗੇ ਹਨ ਜਾਨਵਰ ਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗੁਣ ਪੂਰੇ ਨਾ ਗਾ ਲੈਣਾ ਦੇਣਾ ਨਸੀਬ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਅੱਗੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਵੇਖਣਾ ਹੈ ਨਾ ਚੁਆਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਵੇਖਾਨੇ ਆ ਤੇ ਬਾਕੀ ਪਸਮਾ ਦਿਖਾਨੇ ਆ ਬਾਕੀ
ਆਰ ਨਿਸ਼ਾਨ ਵੇਖਿਆ ਤੇ ਉੱਤੋਂ ਆਉਂਦੇ ਆ ਬਾਈ ਜ਼ਫਰ ਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਨੇ ਆ ਵੀ ਕੀ ਮਾਦੀਆਂ ਐ ਲਾਓ ਬੱਚਾ ਬਾਈ ਨੂੰ ਲਾਓ ਬੱਚਾ ਮਾਈ ਨੂੰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ੌਕਾਂ ਨਾ ਵਿਖਾ ਮਾ ਸ਼ੌਕਾਂ ਨਾ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜੀ ਅੱਲਾਹ ਖੈਰ ਕਰਿਆ ਬੱਚਾ ਮਾਈ ਦੀ ਖਰਸਨ ਵੰਗਾ ਨਾ ਗਲਾ ਮਾਰੀ ਤੇ ਨਾ ਮਾਈ ਨੂੰ ਪਿਛਲਾ ਵੰਗਾ ਮਾਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਐ ਜੀ ਬੱਚਾ ਲੱਗਿਆ ਐ ਦੋਸ ਵੇਖਦੇ ਪੈਣ ਪਸਮਾ ਹੁੰਦਾ ਬ੍ਰੇਕ ਬਾਈ ਲਗਾਉਂਦੇ ਆ ਜਦੋਂ ਪਸਮਾ ਹੋ ਜਾਵੇ ਸੰਦਾਸ ਛੱਡਿਆ ਜੇ ਇਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਕੁ ਵਿੱਚ ਚੰਦ ਮਿੰਟ ਬਚ ਜਾਂਦੇ ਨੇ ਵੀਡੀਓ ਲੰਬੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਹੋਰ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ ਬ੍ਰੇਕ ਲਾਉਣ ਦਾ ਕੋਈ ਮਕਸਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਸਿਰਫ ਇੱਕ ਟਾਈਮ ਬਚ ਜਾਂਦਾ ਬਾਕੀ ਆ ਸ਼ਰਾਫਤੀ ਦੋਸਤ ਵੇਖਦੇ ਪੈਣ ਬੱਚਾ ਲੱਗਿਆ ਵੇਖਦੇ ਪੈਣ ਆਈ ਦੇ ਦੇ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਪਾ ਦੋ ਨੰਬਰੀ ਕੀਤੀ ਤੇ ਨਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਾਤ ਕਰਾ ਦੇ ਜੀ ਆਪਣਾ ਨੇਕ ਮਹੀਨਾ ਮਾਹ ਰਮਜ਼ਾਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਪਸਮਾ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਦੱਸਿਆ ਜੀ ਭਾਈ ਹੋ ਗਿਆ ਪਸਮਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੇਖਣ ਹਜ਼ੂਰ ਮਾਈ ਦਾ ਲਿਬਾਸ ਹੁਣ ਵੀ ਪੈਂਦਾ ਪਿਆ ਜੀ ਜੇ ਸਮਾਜ ਚ ਵੀ ਜਾਵੇ ਲਿਬਾਸੋਂ ਸੇ ਵੀ ਖਾਮਣਾ ਤੇ ਬਾਕੀ ਇਹਦੇ ਵੇਖ ਹੱਡੀ ਵਿਖਾ ਗੋੜੇ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬਾਕੀ ਮਾਈ ਦਾ ਖੁੱਡਾ ਵਿਖਾ ਮਾਈ ਨੂੰ ਡਾਕਾ ਵਿਖਾ ਪਰਾਠਾ ਵਿਖਾ ਐਡੇ ਐਡੇ ਲੰਮੇ ਪੁੱਡੇ ਆਮ ਮੰਮਾ ਮੰਜ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਕਰ ਕਰੇ ਆ ਨਿਸ਼ਾਨ ਜਾਨਵਰ ਦੇ ਪੂਰੇ ਨੇ ਅੱਗੇ ਲੈਣਾ ਦੇਣਾ ਨਸੀਬ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਇਹ ਬਾਲਟੀ ਦੋਸਤ ਵੇਖਣ ਕਰੋ ਜੁਆਈ ਬਾਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣਾ ਚੁਆ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਕੋਈ ਛੱਟਾ ਫੁਆਰ ਨਹੀਂ ਕੋਈ ਗਿਲਟੀ ਮਰੋੜੀ ਔਰ ਦਾਣਾ ਕਾਸਾ ਥਾਣ ਦੇ ਵੱਧ ਘੜ ਦੇ ਬਾਈ ਆਪਣਾ ਜ਼ਫਰ ਤਸੱਲੀ ਔਰ ਗਰੰਟੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਤਸੱਲੀਆਂ ਤਸੱਲੀਆਂ ਆਪਣੀ ਤਸੱਲੀਆਂ ਉਸ ਅੱਲਾ ਕਰਮਾ ਲੀਏ ਚੱਲ ਪੱਲ ਲਵਾਂ ਮਾ ਜੇ ਗਾੜੀ ਚੋਂਦਾ ਪਿਆ ਗਾੜੀ ਮਾ ਦੀ ਵੇਖੀ ਤੇ ਮੋੜ ਅਟਕ ਮਾ ਦੀ ਪਿਛਾੜੀ ਵੇਖੀ ਮੈਂ ਸਾਈਡ ਤੇ ਨਾ ਵਿਖਾਵਾਂ ਇੱਥੇ ਦੂਸਰਾ ਦਾਰਾਂ ਨਹੀਂ ਅੱਗੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀਆਂ ਪਈਆਂ ਐ ਵੇਖੋ ਜ਼ਫਰ ਦੁੱਧ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੁਆਈ ਵੀ ਹੁੰਦਾ ਪਿਆ ਤੇ ਕਿੰਨਾ ਜਿਹੜਾ ਦੋਨਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਦੱਸੋ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਤੈਨੂੰ ਬਾਈ ਦੱਸਿਆ ਮਾਈ ਬਾਈ ਮਨਜ਼ੂਰ ਆ ਜਦੇ ਤੇ ਮੈਂ ਆਮ ਨਿਕ ਤੇ 18 ਤੋਂ 20 ਕਿਲੋ ਜਿਹੜਾ ਤਸੱਲੀ ਦੇ ਗਰੰਟੀ ਸਾਰੇ ਮਾਜ ਕੋਲ ਇਸ ਟਾਈਮ ਦੁੱਧ ਹਾਲੀ ਕੋਈ ਖਾਲ ਨਹੀਂ ਕੋ ਵੰਡਾ ਨਹੀਂ ਜੀ ਦੋਨਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਤੇ ਬਾਕੀ ਲੋਕੀ ਇਹ ਗੱਲ ਕਰਦੇ ਨਮਾਇਸ਼ ਬਿਸ਼ਾਕ ਦੀ ਮਾਜ ਮੇਰੇ ਨੂੰ ਨਮਾਇਸ਼ ਘਾਤ ਤੇ ਜਿਹੜੇ ਲੋਕੀ ਅੰਦਰ ਨਮਾਇਸ਼ ਵਾਲੀ ਮਾਜ ਦਸਣਾ ਨਹੀਂ ਹਾਂਜੀ ਇਮਾਨਦਾਰੀ ਮੈਂ ਦਾਵੇ ਨਾਲ ਆਣਾ ਮਾਜ ਨਮਾਇਸ਼ ਘਾਤ ਛੱਡੇ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ 18 ਕਿਲੋ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਦਿੰਦੇ ਹੋ ਦਵਾ ਟਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਥਾਂ ਚੋ ਆਪਸ ਮਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਦੱਸੋ ਆਪਣਾ ਜ਼ਫਰ ਭਾਈ ਨਾਲ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਅਮਾ ਜੀ ਗਾੜੀ ਵੇਖਣ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਕੀ ਬਾਤ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿ ਵਿਖਾ ਹੁਣ ਪੇਸ਼ਾ ਗਾੜੀ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਵਾਕਈ ਦੁੱਧ ਦਾ ਲਿਮਾ ਜੈ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਛੱਡ ਦਿਓ ਜੀ ਆ ਅਗਲੇ ਦੋ ਥਣਾ ਦਾ ਦੁੱਧ ਹੈ ਜੀ ਆ ਦੋਸਤ ਵੇਖਣ ਕਰੋ ਜੀ ਗਾੜੀ ਮਾ ਜੀ ਗਾੜੀ ਨਹੀਂ ਉਹ ਦੁੱਧ ਕੀ ਦੇਣਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਕੀ ਮਾਜ ਮੇਰੇ ਜ਼ਫਰ ਭਾਈ ਚੁਆਈ ਦਿਖਾ ਗੱਲਾਂ ਹੁਣ ਕਰੋ ਖਾਂ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤ ਵਾਲੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੁਆਈ ਵੇਖਦੇ ਪੈਣ ਦੋਸਤ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤ ਵਾਲੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਕੀਮਤ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਲੈਣ ਦੇਣ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਮੁੱਕਦੀਆਂ ਮੁਕਾਂਦੀਆਂ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਨਾ ਖੁਦ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਣਾ ਤੇ ਨਾ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਕਰਨਾ ਜਿਵੇਂ ਚੀਜ਼ ਤੋਹਫਾ ਹੈ ਨਾ ਚੀਜ਼ ਲੂੰ ਜੀ ਮਾਜ ਮੇਰੀ ਨਸਲ ਜ਼ਾਤ ਲੂੰ ਠੀਕ ਹੈ ਤੇ ਮਾਜ ਪੂਰੇ ਦਾ ਲੱਖ ਦੇ ਉਹ ਗੱਲਾਂ ਠੀਕ ਹਨ ਤੁਹਾਡੀਆਂ ਭਾਈ ਮੇਰੇ ਕਿਉਂਕਿ ਅਕਸਰ ਮੈਂ ਸ਼ੁਕਰ ਗੁਜ਼ਾਰਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਵੀ ਤੇ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਦਾ ਵੀ ਜੀ ਕਿ ਮੈਂ ਮਾਜ ਲੰਨਾ ਮੈਂ ਰੇਟ ਪੂਰੇ ਲਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੇਰੀ ਵੇਖ ਜਾਂਦੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਰਤਨ ਬਦਲਾ ਹੋ ਜੇ ਇਹਨੂੰ ਬਾਕੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤ ਵੇਖਣ ਨਾ ਬਾਲਟੀ ਅਗਰ ਕਿਵੇਂ ਆਂਦੇ ਨੇ ਕੁਮਾਜ ਦੇ ਪੱਲੇ ਸ਼ਾਇ ਹੈ ਤਾਂ ਦੁੱਧ ਨਿਕਲਦਾ ਹੈ ਐਵੇਂ ਤਾਂ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਸੇ ਮਾਜ ਦੀ ਗਾਰੰਟੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਬਾਲਟੀ ਵਿਖਾਵੇਂ ਐ ਵੇਖਣ ਦੋਸਤ ਕਰੋ ਜੀ ਚੁਆਈ ਅੱਛਾ ਦੱਸੋ ਸਰ ਨਾ ਹੁਣ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਹਾਲਾਤ ਵੇਖੀਏ ਜਾਨਵਰ ਵੇਖੀਏ ਦੁੱਧ ਤੇ ਤੁਹਾਡੀਆਂ ਗਾਰੰਟੀਆਂ ਵੇਖੀਏ ਤੇ ਮਾਜ ਨੂੰ ਮੁੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਬੰਨਾ ਵਤਾ ਜਿਹੜੇ 20 ਸਿਰ ਦੁੱਧ ਦਿੰਦੀ ਮਾਜ ਉਹ ਦੋਸਤਾਂ ਦੇ ਕਿਰਾਇਆ ਖਰਚੇ ਵੇਖੀਏ ਨਾ ਤੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਕਿਰਾਇਆ ਖਰਚੇ ਅੱਛੇ ਖਾਸੇ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਉਹਨੂੰ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਕੀ ਕੋ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਖੁੱਲੇ ਜੇ ਦਿਲ ਨਾਲ ਕੋ ਕਰ ਛੱਡੋ ਨਾ ਵੀ ਪਤਾ ਲੱਗਿਆ ਵੀ ਹਯਾ ਵਾਕਿਆ ਹੀ ਬਾਈ ਜ਼ਫਰ ਸਾਡਾ ਕੀਤਾ ਮੇਰਾ ਵੀ ਤੇ ਦੋਸਤਾਂ ਦਾ ਵੀ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੋ ਹੋਰ ਮੈਂ ਮੋਲਾ 1 ਰੁਪਈਆ ਵੀ ਛੱਡਣਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਠੀਕ ਹੈ ਕਿਉਂਕਿ ਅੱਗੂ
نیک دیاڑا وگا ہوندا عید تے نال ماہ رمضان ہے کیونکہ عید پیکج بھی لاون ہیں ٹھیک ہے پورا 20000 چھڈ کے کیا بات ہے جی 533000 جی حالے بھی لوگ نہیں راضی تلا وارس ہے 530000 روپے دوستاں واسطے ڈیمانڈ ہے تے آیا دوستاں دے نال وی انشاءاللہ قدر یا اللہ خیر کرسی ہو جاسی کہ ایڈا بیڑا بندہ سفر نہیں ہے کیوں یار اج تو پہلا 15 16 سال ہوندے پن نال ہی نوان دے ماشاءاللہ جی نہیں الحمدللہ ظفر دا دوستاں نو پتہ ہے پچھلے گناہ جھاڑ جاندے نے بندے دے اللہ دے ماڑا بندہ ضرور ہے لیکن ماشاءاللہ دل دا چنگا ہے تے نیت دا چنگا ہے اوچ نہیں تے مر زندگی دے نال نال ہوندی ہے کدی او وقت ہوندا کہ ظفر دی ماشاءاللہ برتن ماشاءاللہ بدلا ہونا یہ دوستاں نے خود فیصلہ کر دینا ہے یہ تھنا جن دل کرے ملک ما چوندا وتے کوئی ٹائم سن کو دو ٹائم کو چار ٹائم کو چوے ہن اے نا تا کیویں دن میں کوئی دوسرا دودھ دے کو اللہ معاف کرے دوستاں وی کہندا پتہ نہ ہی کوئی ہے کہ چوائی والا بھائی کدو اور دو لیندا پیا تھنا دے وچوں ہی ماشاءاللہ دودھ دمدا پیا چوا کے لائیو خوشی ہستی جڑا لائیو آ کے چوے ماشاءاللہ تے چوموں نے جے دسدا پیا وی جویں صرف تو تے ہاتھ رکھ ہی کھلوتا دو کی آ کے تھان ما جن میرے نپے تے دل خوش ہووے ہر بندے دی سماج ظفر بھائی ماشاءاللہ بڑیاں پیاریاں گلاں تے بڑا سونا مول لائے نے ایک نکی جی ریکویسٹ کر چھڈ دل کردا پے بے دوستاں نوں کوئی شے اور چھڑوا لواں تہاڈے یار ہون تیری مرضی دی گل مول پورا ہے بھائی مول پورا ہے ماشاءاللہ میں واضح پیانا ویڈیو دے دوستاں واسطے مول مج نوں کوئی نہیں جویں مج دی خصلیات مج دے ماشاءاللہ چنگیاں نسل ہے ہن چوی کی مج نوں ویکھی سارا کچھ لیکن میں دل کردا پے بے دوستاں میں کوئی ہور تیرے کول ہے دے دے جا کروا لواں ماڑا موٹا چلو اور نہیں تے کوئی اے تا دوست سوچے نا بھی یار ساڈا خرچہ ہی چھڑایا سو 5000 اور نہ تے یار تیرا دل نہ بیڑا رہ جاوے 5 لاکھ تے 25000 روپیا 5.25 لاکھ دے ماشاءاللہ تے تے مج میری 10 لاکھ دی کوئی اے نہ جڑے دوست دے دل کرے اپدا کہ دو ٹائم گڈویاں مارے اللہ معاف کرے دوست سوچن نہ بھی اج ڈکا لا کے تے تین بالٹیاں تے مڑ وی نکلیا کھلو یار جند دل کرے میرے کو دو ٹائم آ کے میں 18 تو دوست اکثر سوچدے نہ بھی یار ہو سکدا ہے ٹائم لا کے ڈک کے ٹائم دو گھنٹے ترا انہاں نے ٹائم ہو نہیں گلیا عالم دے دوست جدی دل کرے اپنا اوتے آوے آ کے دو ٹائم چوائی کرے 18 تو 20 کلو میں دو دی گارنٹی پتہ نہ جی لائیو چوائی کرن اے دوستاں دے اگے سمجھ دی گل ہے لیکن مج کول دودھ الحمدللہ جڑا ہے نا 17-18 کلو اے ویکھن دوست اے منی بالٹی ہے اوئی پی تین بالٹیاں ماشاءاللہ وڈے ہے بھائی مزدور پتہ کی جی میں یقین اللہ تے کر اج دے تے میں دو دی گارنٹی دتی نہیں کوئی نہیں جی کیوں کہ میں میرے شاک دی نماز ہے گاتل وین الحمدللہ الحمدللہ ماں جو دی ہے اے لباس ماشاءاللہ بالکل اے جڑا بندہ تے نا خاص نور شاہ دی ہے نور شاہ دی ماں جی میں تنو اے دس لاں ماشاءاللہ ٹھیک ہو گئے جی کے لے او جان جی اگے دوسرے نمبر تے جانور دکھا رہے ہیں جی بھائی ظفر صاحب بھائی منظور ہو لان دین قسمت برا دی گلاں تے جوٹیاں دینیاں تے دینیاں لوکاں نوں ہیرے ہیں ماشاءاللہ ہیرے تے پہچان دوستاں نے خود کرنی اللہ پاک کر کر ویکھ تر ائی دی ویکھنا ائی بٹن وی لگے نے جنوں جا بٹناں دا کوئی شوق رکھدا تے باقی جوٹی دی شرافت ماشاءاللہ اللہ پاک خیر کرے جانور ظفر بھائی دے ماشاءاللہ چنگے ہیں آپ وی بندہ چنگا سادہ جیا تے شریف جیا بندہ وی ایویں دا ہی ہونا چاہیدا ہے او چنگا نا میرے سونے رب دا ہے ਲਾਂਦਰ ਕਿਸਮਾ ਜੋਟੀ ਨੂੰ ਅੱਖ ਵੇਖ ਤੇ ਸਿੰਗੀ ਵੇਖ ਮਹਾਲ ਮਾੜੀਆਂ ਚ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਦਿਲਾ ਚ ਐ ਤਾਂ ਫਿਰ ਦਿਲਾ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ ਜਾਨਵਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੇ ਅੱਛੇ ਦੋਸਤਾਂ ਵਾਸਤੇ ਤੇ ਬਾਕੀ ਸਾਰੇ ਕੁਝ ਪਧਰੀ ਨਾ ਦੁੰਨੀ ਨਾ ਕੋੜੀ ਜੋਟੀ ਨੂੰ ਵੱਖੀ ਵੇਖ ਲਾ اچھا دی ڈیٹیل دسو نا ظفر بھائی ڈیٹیل بھائی منظور دوجے نے ہن سوئی ہوئی ہے ٹھیک ہے تھلے ماج دے کٹا اج تیسرا دن سوئی نو آ بچہ وکھا ماشاءاللہ جی تیسرا دیہاڑا سوئی نو مگر کٹا تے وارا دوجا سوئی ہوئی ہے تے آ کٹا وی دوست ویکھن تے باقی نا جی بندے نسل ذات پہچان دے جڑے آ باق سیانے کول واگ جاؤ جڑے آندے نا بندے جی مان وچ ڈب ہوے جی او ماج کدی خطا نہیں جاندی اللہ پاک خیر کرے اچھا بھائی ظفر اگے تو سی دے وچ آئی دی پر روپیاں دے ماز رات ویڈیو لمبی ہو جانی ہے کوئی نہیں اللہ پاک بھائی منظور کراواں نہیں کوئی نہیں اللہ مہربانی کرے کیوں ویڈیو پھر زیادہ لمبی کیوں جی میں اندر سو بلو بندا کیڑا یار تے باقی تھان چوا پسما دی تواڈی تسلی والا جی گارنٹی ذمہ داری ہے نا خدا نہ خاصا کو معاملہ ہویا تے ٹھیک ہو گیا جی اللہ پاک خیر کرے دسو بولو کی مت دودھ دے کول جڑا چوائی کروا کے ماں تاں دا بھائی منظور جوڑے نہ کریے
مول جوڑے دا او بھائی او جویں تانوں بہتر لگے میں اللہ ماں این دے اوتو جڑی لانی او دا تے دا جوڑے دا ہاں جوڑے دا جویں بھائی تانوں بہتر لگے تواڈی چیز ہے جی تسی جوڑے دا لاو بھاویں کلی دا لاو اسی تے کیمرہ ہی گھماڑا ہے دوستاں نوں ماشاءاللہ اللہ نظر بات تو بچاوے لین دین قسمت برات دی گلاں جی اللہ پاک خیر کرے لے او اگے جانور پھر جوڑے دا ریٹ کرو جی اگے تیسرے نمبر تے جانور دکھا رہے جی بھائی جعفر چوٹی پہلے نا اچھا علی ہوں لا پئی علی علی جوٹی تقریباً نا جی لا باقی شرافت پہ لیں ویکھنا تھان موٹ موٹا اینو بندے آندے نے شرافت میں بسم اللہ پہلا وارا سون والی ہے جوٹی ظفر بھائی ہاں سون والی ماشاءاللہ علی جوٹی تقریباً نا جی 25 دن لا جاوے محنت پہلے ٹھیک باقی جوٹی نو نشان وکھا ماشاءاللہ جی نہ وکی نہ دُنی نہ کوڑی پہلا جوٹی ماشاءاللہ سون والی جوٹی منہ دی اصیل شراف دوست ویکھن تے منہ لوی ماشاءاللہ جوٹی چوگی چھگی ماشاءاللہ جوٹی تے باقی جڑی نسل ذات دی جڑا بندہ لے گیا الحمدللہ میرے بچے نوں دعائی دسی اللہ پاک خیر کرے جی پہلا وارا ماشاءاللہ سون والی تے سون نوں دیاڑے اللہ میرے دے حکم نال لے جا سی گی تقریباً 25 دن 20 تو 25 دن انشاءاللہ کیوں لا پئی کیوں وجہ ہن لیوا شروع کیتا سی ٹھیک ہے باقی تھان تو اپ دے جڑا نہ سیانے بندے ٹھیک ہے او تے ویکھ لیسنا بھائی منظور تسلی انا جی تسلی ہے یار چنگی بولو قیمت دے جوڑے نو ٹور لاو تے جوڑے دی قیمت دسو جی ایک بھائیو نو نہ پلو تے کہیں جوڑا ٹورو نا دسو اپنا ظفر بھائی دوستاں نوں منظور جی چوٹیاں وکھاونیاں شوق تے ٹھڑا شوق نال ماشاءاللہ وکھاندے پے تسی قیمت بولو قیمت جڑی بھائی منظور لا لانی نا جنگیاں نوں سنگیاں ویکھ بوتھیاں ویکھ ادوی جی دسو جوڑا دی قیمت قیمت این دی کرنی بھی مینو بھی نہ بولنا پوے تے دوستاں نوں وی نہ تیرے نال بحث مباحثہ کرنا ہی نہ پوے گل لکھا ہے تے فائنل جی بھائی ظفر بولو نا قیمت لگن دو دو اپنا پٹھیاں دے تے تسی قیمت دی گل کرو جڑیاں نہ دوواں دی قیمت بھائی منظور ٹھیک ہے او پورا 9 لاکھ روپیہ جوٹیاں میری 10 لاکھ دے قیمتا نہیں کرنی ماشاءاللہ جی 4.5 لاکھ روپیہ نہیں فرق ہے او میں اپے وانڈ کر اچھا وانڈ جڑا دوست کو فون تے رابطہ کرے تا 9 لاکھ روپیہ جن پیار محبت کی ہے دوستاں نال میں بھائی منظور اپا کوشش دا یقین کر پیار ماڑی موٹی جو دید یا کرنی چلو 10 ہزار چھڈ کے جی 8 لاکھ تے 90 ہزار روپے فائنل ہو جاسا 8 لاکھ اے کام بندا یقین اللہ تے کرے مولو آیا دوستاں دی قدر ہے یار تے وانڈ بھی ہو جاسی اللہ ہو جاسی وانڈ ٹھیک ہے دوستو ماشاءاللہ تین جانور دکھا دوست بھائی اگر تو سوئی لیندا یا وقت ہی لیندا او وانڈ ہو جاسی ٹھیک ہے دوستو اگلی ویڈیو تک دے اجازت اللہ حافظ